ساݙے سارے یار دوست احباب تندرست ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جئی لائیو جوائن کریسو ساݙے نال نال۔ ݙیسو محبتاں پیاریاں پیاریاں خوبصورت جئیاں۔ خوبصورت آواز ساݙی سرائیکی کلچر دی، پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے تے بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا۔ سنگت تساں کریسو ساݙی لائیو جوائن تے ساکوں ݙیسو پیاریاں پیاریاں محبتاں۔ محبتاں دے نال نال ساݙے نال رہسو تھوڑی دیر، تے تہاݙا تھوڑی دیر اساں ٹائم گھنسوں، خصوصی ٹائم ہوندے تہاݙا بابا، خصوصی ٹائم دے وچ ساکوں جوائن کریسو تے رہسو نال نال۔ تے زندگی بخیر۔ چند منٹاں دی دوری تے بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا۔ ویلکم تھی ڳئے شہزاد بھائی۔ تے ایویں محبتاں کریسو آندے، جوائن کریسو آندے ساکوں سارے سڄݨ ٻیلی جتنے وی ہن۔ تے جوائن کریسو آندے، ݙیسو ساکوں تھوڑی جئی دیر اپݨی پیار محبتاں دے خصوصی ٹائم دے وچوں۔ تے رہسو ساݙے نال نال، لائک، سبسکرائب، فالو، شیئر تے تن چا ݙیوݨی ہے۔ تے میں آہداں کہ انج پتہ لڳے کہ لائیو کوں تیر مار ݙتن ویور تساں۔ باقی ویلکم تھی ڳیا، جتنی سنگت ساتھ ساݙی نویں نویں لائیو جوائن کریسی، انہاں کوں تھی ویسی لو you truck بھر کے ڈھیر سارا، جوائن کرݨ دا خوش آمدید ڈھیر سارا۔ تے باقی جی آیاں دی خیر ہووے ساݙی پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے خوبصورت آواز سرائیکی کلچر دی۔ میݙی زندگی دی خیر ہووے تے تساں ساݙے نال نال رہسو۔ ٻیا سݨاؤ ویور صاحب، خیریت ہے نا؟ کتھے رہ ڳئے میݙے یار ٻیلیو سڄݨو، ساݙے سرائیکی کلچر دی سخاوت دے ناظرین پیارے پیارے، جوائن کرو لائیو ساݙی پاک ولیج لائف کوں۔ کتھے ہو میݙی سنگت؟ آؤ نا جوائن کرو ساݙے پاک ولیج لائف کوں ویور جی۔ خوش آمدید تھی ڳیا ساݙی پاک ولیج لائف دے۔ ساݙی خوبصورت سرائیکی آواز، سرائیکی کلچر تے لو you تھی ڳیا سرائیکی کلچر کوں ڈھیر سارا۔ تے باقی تساں ساݙے نال جڑسو آندے، محبتاں ݙیسو آندے، پیارے پیارے خوبصورت جئے تے خوبصورت جئے ساݙے سرائیکی ولاگ تے ساݙی سرائیکی آواز پیارے ولیج لائف دے۔ ویلکم تھی ڳیا اسد بھائی، خوش آمدید تھی ڳیا ساݙی پاک ولیج لائف تے جوائن کیتے وے تے بڑی مہربانی سئیں، تہہ دل دیاں گہرائیاں توں۔ مزید سنگت ساتھ کوں جڑویسو ٻیا نال ساݙے، تے نال ساݙے رہسو، قیمتی ٹائم دے وچوں اپݨا وقت گزریسو ساݙے نال تھوڑا جیہاں، تے ساکوں سکپ نہیں کرݨا سنگت۔ تے باقی تو تہاݙیاں ڈھیر ساریاں مہربانیاں۔ ویلکم تھی ڳیا ڈھیر سارا، لو you تھی ڳیا پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے تے پاک ولیج خوبصورت آواز سرائیکی کلچر دی شان۔ اور لو you ہو ڳیا میری سنگت ویور، تساں جوائن کیتے پاک ولیج لائف کوں، خوش آمدید تھی ڳیا تہہ دل دیاں گہرائیاں توں میری ویور جی۔ پیارے جئے کمنٹ ݙیسو آندے سنگت ساݙے نال نال رہسو۔ ویلکم برو، خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا۔ پاک ولیج لائف دے خوبصورت جئے نظارے تم سینڈ کریسو آندے تے لائک، فالو، شیئر کریسو آندے ساݙی لائف۔ خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا تہاکوں ساریاں کوں ساݙی لائف دے۔ تے باقی شہزاد بھائی ایویں ساݙے نال نال جڑے رہسو، محبتاں ݙیندے رہسو، پیاریاں پیاریاں رہسو ساݙے نال نال۔ پاک ولیج لائف دی آواز تے سرائیکی کلچر دا بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا۔ تے باقی کمال محبتاں تھی ڳیاں، میں آ ڳیا سنگت، لو you تھی ڳیا۔ جہاز بݨاوݨ دے لائف کوں میں آ ڳیا سنگت، کمال محبتاں تہاݙیاں۔ پیارے کمنٹ ݙیندے رہسو، رہسو ساݙے نال نال، ویڈیو لائیو ساݙی سکپ نہ کریسو بس۔ تے میں آ ڳیا ویور دا کوئی چساں چوا ݙیو لائیو تے ٻہہ کے ساݙی سرائیکی سخاوت، ساݙا سرائیکی آواز۔ ماشاءاللہ ویور ایویں جڑو آندے، جڑے آندے، نال نال ساݙے جڑسو آندے، ساݙی لائیو جوائن کریسو آندے، خوش آمدید تھی ویندے تہاکوں تہہ دل دیاں گہرائیاں توں۔ بھرا اپݨا سلیم کھوکھے آلا تھوڑی دوری تے خوش آمدید تھی ویسی تہاکوں پاک ولیج لائف پیارے پیارے نظارے آندے۔ جی آیاں دی خیر ہووے۔ تے باقی میں نال رہسو ساݙے نال نال۔ جی بھائی جی، میں آ ڳیا سئیں، سنگت چس آ ڳئی۔ ویلکم برو، لو you ہو ڳیا۔ آخر ٹرک بھر کے میں آ ڳیا سنگت چس آ ڳئی ہے۔ ایویں سنگت دل خوش کر ݙتے وے۔ لو you تھی ڳیا ڈھیر سارا۔ تہہ دل دیاں گہرائیاں توں خوش آمدید۔ میں آکھیا سنگت جی چس چوا ݙتی وے کہ خیر ہووے میݙے شہزادیاں دی۔ یارا میں آکھے کہ ایویں ساݙے نال رہسو تھوڑی دیر، آواز ساݙی خوبصورت سرائیکی کلچر دی۔ تے ایویں جوائن کر کے رہسو ساݙے نال نال، ساکوں سکپ نہیں کرݨا سنگت۔ تے مہربانی ہوسی تہاݙی، پاک ویلیج لائیو دی پیاری آواز سرائیکی۔ ہک جوائن کیتی رکھسو، نال نال رہسو۔ تھوڑی دیر دی دوری تے بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے والا۔ باقی سنگت چس کروا ݙتی وے، میں آکھے کہ دھوڑاں پاڑ ݙتیاں اڄ تاں ماشاءاللہ تساں۔ تے باقی ڈھیر سارا خوش آمدید تھی ڳیا ساݙی پیاری جئی لائیو تے۔ شہزاد بھائی، بھائی ہوراں نوں جواب ݙیسو، بھائی ہوری پیارا جیہا کمنٹ کیتی ٻیٹھن۔ تے سنگت پڑھݨا تے ساکوں آندا نہیں، کمنٹ تہاݙا ڈھیر وݙا ہے، لیکن چلو رٹا مار ݙیسوں، کوئی ڳالھ نہیں۔ تے باقی مہربانی ہے تہاݙی ڈھیر ساری، تساں ساکوں انجوائے کیتی ٻیٹھے وے۔ تے انجوائے کرو ساکوں تھوڑی جئی دیر، خوبصورت جئے وقت، قیمتی ٹائم دے وچوں۔ تے باقی رہسو ساݙے نال نال، انجوائے وی کرو اور قیمتی ٹائم ساݙے نال سیلیبریٹ کرݨا ہے تھوڑا جیہاں۔ تے باقی تہاݙیاں کمال محبتاں تھی ڳئیاں۔ تے ایویں رہسو نال نال، سکپ نہیں کرݨا ساکوں۔ جیویں پہلے لے ڳئے ہوئے نا بتی تے، ایویں ساݙے نال گزرو نا، چلو نا ساݙے نال تھوڑی دیر واسطے۔ بتیاں کوں دوبارہ جوائن کرا کے آؤ، گھن آؤ ساریاں کوں۔ کمال محبتاں ݙیسو۔ Welcome برو۔ ہندی اچ وی میسج کریندے پئے وے، سر تہاکوں لو you تھی ڳیا۔ جتھے وی ساݙی سرائیکی آواز کوں سݨدے پئے وے تے ایویں نال رہسو ساݙے، ساکوں سکپ نہ کریسو۔ باقی ساݙے پاک ویلیج لائیو دے پیارے پیارے ولاگ ہوندن سرائیکی کلچر دے، تے ساݙا سرائیکی ماحول ہوندے، کوں انجوائے کیتا کرو۔ تہاکوں میں آہداں سنگت چس آسی خوبصورت جئے نظارے ݙیکھ کے۔ ساریاں کوں welcome تھی ڳیا پاک ویلیج لائیو دے سلیم کھوکھے والے دے نال نال۔ خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں۔ باقی سنگت کیݙے چلے ڳئے وے؟ ماشاءاللہ بتی تے لے ڳئے وے، پچھاں کیوں تھی ڳئے وے؟ اسد بھائی پچھاں آ ڳئے وے، کیا ریزن بݨ ڳئے؟ 32 تے جوائن کیتی ہے، 32 بندیاں جوائن کر کے ساکوں پچھاں کر چھوڑے وے، کیا ریزن بݨ ڳئے؟ ولا ایویں رہو نا ساݙے نال 15-20 منٹ، جیویں 32 ڳئے وے تے اونویں ولا ساݙے نال جڑو دوبارہ ہک دفعہ وت۔ تے باقی کمال محبتاں تھی ڳیاں تہاݙیاں، رہو ساݙے نال نال، ساکوں سکپ نہیں کرݨا۔ تھوڑی دیر ساݙے نال ٹائم ݙیوݨا ہے اپݨا تساں قیمتی وقت وچ ویور۔ پاک ویلیج لائیو دے نظارے تے بھرا اپݨا سلیم کھوکھے والا۔ تے باقی انجوائے کرو ساݙے نال نال ساݙی سرائیکی آواز کوں، مٹھڑی ٻولی۔ تے میں آہداں کہ کیا بات ہے شہزاد بھائی، پتہ نہیں کیا تھی ڳیا یارا۔ 32 بندیاں کراس کیتے تے ولا ڈاؤن کرن۔ میں آکھیا جی اللہ پاروں خیر، 40 the target ہے، لیکن چلو کوئی ڳالھ نہیں، ہوں آکھیا اللہ خیر کریسی۔ کے علی جی آیاں دی خیر ہووے۔ اسد بھائی ایویں جوائن کراؤ نا، محبتاں ݙیو اپݨے پیاری پیاری سنگت کوں۔ تہاکوں بھجن آؤ، تھوڑی دیر ساݙے نال لائیو جوائن کرو، محبتاں ݙیسو۔ ساݙا مٹھڑا سرائیکی ولاگ، سرائیکی تے آئی لو you to Saraiki. تے باقی جتنے وی ساݙے سرائیکی بھرا ساݙی لائیو کوں انجوائے کریندے پئن، تے ساݙے نال نال رہسن تھوڑی دیر دی دوری تے بھرا اپݨا سلیم کھوکھے والا۔ تے سکپ نہیں کرݨی ساݙی لائیو کوں۔ لائیو سرائیکی کلچر دی ہے، تے سرائیکیاں دا حق بݨدے انجوائے وی کرن، جوائن وی کرن ساکوں۔ جتنے وی سرائیکی بھرا ساکوں جوائن کریسن آندے، انہاں کوں خوش آمدید تھی ویسی ساݙا ڈھیر سارا۔ ویور جی، کیا ہو گیا جی، کیوں ڈاؤن ہوتے جا رہے ہو؟ خوش آمدید اسد بھائی، جی آیاں دی خیر ہووے۔ چاؤ نا ساݙی لائیو کوں، کیا ہو گیا؟ ارے بھائی، ڈاؤن کیوں تھیندے پئے وے؟ ماشاءاللہ یار، ایویں کیتے وے تساں، ایویں ایویں کر کے تے ہݨ ایویں تاں نہ کرو نا۔ نو برو، میکوں نہیں سمجھ آندی تساں کیا آکھیا ہے۔ شہزاد بھائی، کیا تھی ڳئے؟ جوائن کراؤ، محبتاں کرݨ والے سنگت ساتھ کتھے چلی ڳئی اپݨی پیاری جئی؟ آ جاؤ برو، welcome. Shehbaz بھائی، تیݙی زندگی دی خیر ہووے۔ میݙی جان، حاشر موٹا کتھے؟ اوکوں وی آکھو تاں ساݙی لائیو کوں محبتاں ݙیو، آؤ کمنٹ کرو، خوبصورت جئی آواز سرائیکی کلچر دی۔ بھرا اپݨا سلیم کھوکھے والا۔ کے ڳالھ ہو ڳئی ہے یارا، پچھاں ہو ڳئے ہو تسی تاں، تھک ڳئے ہو؟ حالی تاں ہݨے جوائن تھئے ہیں، تھک ڳئے ہو تاں ماڑی ڳالھ ہے ویور۔ اسد بھائی کدھر رہو؟ آؤ جوائن کرو نا، ٻیاں ٻیلیاں کوں وی جوائن کرا نا یارا۔ تیݙی زندگی دی خیر ہووے اسد جی۔ یارا کمال کرینے، کن چلے ویندا۔ باقی کمال محبتاں ونڈا یارا۔ آواز لگاؤ سب دوستوں کو، پاک ولیج لائیو کو جوائن کرنے کے لیے حاضر ناظر تھی ونڄن بھرا کوں۔ سلیم کھوکھے والا آ ڳئے، میری جان، کتھاں ہی وے؟ یارا جوائن کرو میری جان، کدے چلے ڳئے وے؟ سرائیکی کلچر کوں مس کریندے پئے وے یار تساں تاں۔ خوش آمدید تھی ڳیا سنگت۔ جتنی ساکوں نویں سنگت ساتھ جوائن کریندی آندی، انہاں کوں خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا پاک ولیج لائیو دے نظاریاں تے۔ ماشاءاللہ، ساݙے اتنے سارے سبسکرائبر ہن، ساݙے اتنے سارے ویور ہن، پیار محبت کرݨ والے، کتھے چلے ڳئے وے یارا؟ جی آیاں دی خیر ہووے تے سارے کن سکپ کریندے پئے وے میری جان، کیا ریزن بݨ ڳئے؟ جوائن کرو نا پاک ولیج لائیو کوں میری جان۔ پاک ولیج دے پیارے پیارے نظارے۔ Welcome برو، جوائن کرݨ دا خوش آمدید تھی ڳیا، welcome تھی ڳیا۔ تساں جوائن کیتی آندے وے تاں مہربانی بابا تہاݙی اپݨی ہے۔ Welcome میری جان، واپسی آ ڳئے بھرا اپݨا سلیم۔ تے کتھے کیا تھی ڳئے یارا، کݙے چلے ڳئے وے؟ جوائن کرو یار۔ یار، اساں تہاݙی انتظار کریندے پئے، میری سنگت پیاری پیاری، کتھاں ہی مسٹیک کریندے پئے وے ساݙی لائیو اڄ۔ ولاگ ماشاءاللہ اساں اپلوڈ کیتا ہئی خوبصورت جیہاں۔ صبح ساݙی سرائیکی کلچر دی سخاوت، میں تاں بڑی پیاری پیاری۔ اوکوں وی جوائن کرو، انجوائے کرو، اوندے تے وی محبتاں ݙیو، کمال محبتاں ݙیسو۔ اذان آ ڳئی ویور، اذان سݨسو تھوڑی جئی دیر، کمال محبتاں ݙیسو، نال ہی جڑسو آندے تساں۔ اذان سݨ گھنو اتنی دیر اچ، تے باقی تساں نال جوڑو سارے، ساری سنگت ساتھ جتنی وی ہے۔ اچھا ویور، میں اتے او کمنٹ پڑھ آیا تے او کوئی انڈین نہیں، او آہدے پنجابی ہندو ہو۔ او بھائی، اساں سرائیکی ہیں، سرائیکی۔ لو you to Saraiki میری جان۔ سرائیکیاں دا جگرا وڄدا ہے، جگرا۔ انڈین سرائیکی لو you. باقی انڈین ساݙے بھرا ہن، لو you ہو ڳیا انہاں کوں وی ڈھیر سارا۔ باقی اذان آندی پئی ہے۔ جوائن کیتی ہو ویور، جتنی سنگت ساتھ نویں نویں آندی پئی، جڑے آؤ۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہم صل علی اکبر، اللہ اکبر۔ Welcome برو، واپسی آ ڳئے ہیں پاک ولیج لائف دے خوبصورت جیہے نظاریاں دے نال نال۔ اذان آندی پئی ہے، ماشاءاللہ اذان آ ڳئی ہے۔ ثواب دا کم ہے، اللہ پاک برکت پیسی اذان دے نال تے صدقے۔ تے باقی ہݨ ویور تساں پتہ نہیں کݙے ڈھلے پے ڳئے وے، اتنی شارٹ مار کے ولا تساں پے ڳئے وے ڈھلے، کیا ریزن بݨ ڳیا پتہ نہیں تہاݙا۔ دوبارہ جوائن کرو، لائیو کوں چاؤ، ایویں جہاز بݨا ݙیو، جہاز بݨاؤ تے ولا خوبصورت جیہے نظارے ݙکھاؤ، پتہ نہیں کیا ریزن بݨ ڳیا تہاݙا۔ خوش آمدید ویور، جڑو نال نال سنگت، کتھاں رہ ڳئے وے؟ شہزاد بھائی اپݨی سنگت ساتھ کتھاں رہ ڳئے وے؟ سنگت ساتھ جڑو یارا، جوائن کرو، ٹائم ویندا پئے، ساݙے نال محبتاں کرو۔ تھوڑی دیر ٻہنے، زیادہ دیر اساں تہاݙا ٹائم نہیں گھندے ویور جی۔ باقی تھوڑی دیر ݙیو محبتاں نال، جڑسو ساݙے نال نال۔ کیوں مسٹیک کریندے پئے وے ساکوں یار؟ مسٹیک نہ کرو نا پلیز یار، ریکویسٹ ہے، جوائن کرو سرائیکی کوں، پاک ولیج لائف دے پیارے نظارے، خوبصورت جئی آواز۔ لڳدے سنگت ساتھ تساں مصروف ہی کجھ زیادہ لڳدے پئے وے۔ کمال محبتاں تہاݙیاں ویور اپݨیاں۔ جی شہزاد، ستے پئن لڳدا ہے سارے ویور اڄ، پیاری جئی سنگت اڄ ساتھ نہیں ݙیندی پئی، پتہ نہیں کدھر رہ ڳئی عوام ساری۔ سرائیکی جوائن کرو یار، محبتاں ݙیو ویور جی۔ کیا ہو گیا یار آج آپ کو؟ یا اللہ۔ جوائن کریندے آؤ یار، مسٹیک نہ کرو، جوائن کریندے آؤ نا۔ Welcome برو تھی ڳیا ساریاں کوں، پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے، خوبصورت آواز سرائیکی کلچر دی۔ کدھر ہو پاک ولیج لائف، خوبصورت ایک آواز سرائیکی کلچر کی۔ سنگت ساتھ پتہ نہیں اڄ کیݙے مصروفیات اچ ہن، جیڑھے ساکوں جوائن وی نہیں کریندے پئے یار، پتہ نہیں کیا ریزن ہے۔ ناراض کیوں ہے؟ ولاگ وی اساں اپلوڈ کیتے یار، ولا وی تساں ناراض ہیوے، ناراض نہ تھئے کرو یار۔ باقی کمال محبتاں ݙیسو تساں۔ ساکوں جوائن کریسو ساݙے پاک ولیج لائف دے نظاریاں کوں۔ بھرا اپݨا سلیم کھوکھے آلا، خوبصورت جئی آواز تے پاک ولیج لائف دے نظارے۔ کے ڳالھ ہے شہزاد بھائی؟ اسد بھائی، تساں کݙے غائب تھی ڳئے وے؟ اور شہباز صاحب، تساں میݙی جان کتھاں وے؟ تساں دے نال رلو۔ چند منٹ ٹائم ݙیو نا ساکوں۔ تھکے ٻیٹھے وے تاں او ݙسو کہ پئے تھکے ٻیٹھے ہیں۔ جی شہزاد۔ چل یارا، کوئی ڳالھ نہیں، کوئی نہیں جڑدا تاں کیا ہو ڳیا ہے؟ ٻیٹھے ہیں تھوڑی دیر، ٻہنے انتظار کرینے تہاݙا بابا، نہ تاں ولا بابا ݙیسوں بسترے سر تے ولا لالا کر کے تے سامݨے، ایہو ہی کر سڳدے ہیں۔ جیویں جوائننگ دے وچ چس آئی ہے نا، میں آہداں مزہ آ ڳیا۔ 25، سوری، 32، 34، 34، 32، سوری، 32 تک لائیو ڳئی ہے۔ میں کہیں جوائن کرو نا، 32 تک ہݨ نال رہ ونڄو تے چس آ ونڄے تہاݙے نال نال۔ مہربانی اسد بھائی، شکریہ، شکریہ۔ تھوڑی دیر ہی میں نال رہو ساݙے، تھوڑی دیر محبتاں ݙیسو۔ باقی welcome تھی ویسی تہاکوں ڈھیر سارا، ایویں جوائن کیتی رکھسو، رہسو نال نال تھوڑی دیر واسطے۔ ڈھیر سارا welcome تھی ڳیا۔ خوش آمدید وسیم بھائی، جوائن کر آئے وے تاں مہربانی ہے بابا تہاݙی وی۔ ماشاءاللہ، ماشاءاللہ استاد محترم۔ جی آئیں دی خیر ہووے جی استاد جی۔ وعلیکم السلام استاد جی۔ اچھا، مائیک دی آواز کم آندی پئی۔ اصل میں پچھاں ڈھیر ٹیک لا کے ٻیٹھا ہمی نا استاد محترم، اصل اے مسئلہ ہے۔ تے باقی ہݨ کول تھی آئے، ہݨ آواز ماشاءاللہ ساݙی صحیح آندی پئی ہوسی۔ باقی انشاءاللہ دعا کرو، مائیک وی اللہ ݙیسی، ضرور گھنسوں۔ تے ضرور او وی اتھاں لا کے اساں لائیو دے کرسوں انشاءاللہ، اللہ نے چاہ تو۔ باقی بس تساں ساکوں تھوڑا جیہا ٹائم ݙے ݙتا کرو، ساݙی حوصلہ افزائی تھی ویندی ہے تے دل دیاں دھڑکناں تیز تھی ویندیاں ہن۔ تے باقی بڑی مہربانی تساں جوائن کریندے وے ساݙی لائیو۔ تے باقی welcome برو تھی ڳیا ساریاں کوں پاک ولیج لائیو دے نظاریاں تے۔ خوش آمدید۔ جی جی، بالکل بالکل جی استاد جی، میں نا ایندے پچھے ٹیک لا کے ٻیٹھا ہم تے نالے ٻولیندا سلو پیا میں۔ ول جس ٹائم میں کول تھی آیا نا مائیک دے، تے ولوں آواز کلیئر آوݨ پئے ڳئی ہوسی۔ بہت مہربانی انکل جی۔ باقی سب خیریت ہے، تندرست ہو نا؟ اللہ پاک تہاکوں صحت دی بادشاہی ݙیوے، تندرست رہا کرو، مسکراندے رہا کرو۔ تے باقی امید کریسوں ساݙے لائیو جوائن کریندے رہسو۔ تے بہت مہربانی تہہ دل دیاں گہرائیاں توں۔ تہاݙیاں دعاواں نال اساں انشاءاللہ جیڑھے کامیاب تھی ویسوں۔ کھوکھے والے۔ ٹھیک ہے سنگت، ٹھیک ہے، چھکی آؤ کم کوں، جیویں وی محبتاں ݙیندے ہو، کمال محبتاں تہاݙیاں۔ شہزاد بھائی تہاکوں کمنٹ دا جواب ݙیسن آندے تے باقی رہسو نال نال۔ ڈھیر سارا لو you ہو ڳیا سرائیکی کلچر، پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے تے بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے والا۔ اڄ دا ولاگ ویور انجوائے کرا، اڄ دا ولاگ میں آہداں دلچسپ خوبصورت ولاگ بݨائے، فل محنت کر کے۔ اللہ پاک کامیاب کرے اوں ولاگ دو وی۔ تے باقی خوش آمدید ہو ڳیا سب کوں، سب کوں جتنے وی ساݙی پاک ولیج لائف کوں جوائن کیتی ٻیٹھے وے دا۔ شہزاد بھائی خیر ہووے، تے باقی لو you ہو ڳیا ڈھیر سارا۔ باقی سݨویسو کیسے ہو؟ کمال محبتاں سنگت، کݙے چلے ڳئے وے؟ اتنے سارے نال جڑ کے ولا پچھاں آ ڳئے وے۔ بابا ناراضگی ہے کیا؟ ناراضگی آ ڳئی ہے؟ جوائن کرو ساکوں، ماشاءاللہ لے چلو، 25، 30 تے لے چلو۔ 40 the target نہیں وے پورا کرایا تے 30، 35 تے کرا ݙیو میری جان۔ شکریہ وسیم بھائی، ویلکم تھی ڳیا پاک ویلیج لائف دے نظاریاں تے۔ خوبصورت پاک ویلیج لائف تے سرائیکی ولاگ تے سرائیکی ماحول۔ چائے جی او شہزادہ لڳے۔ چائے لالا توں کلھا پی، فی الحال تے اساں اتھے میں آکھیا لائیو جوائن کیتی ٻیٹھے ہیں۔ یا اللہ خیر۔ سنگت ڈھلے پئے ودے وے، پتہ نہیں کیا ریزن بݨ ڳیا ہے تہاݙے نال۔ اللہ، میں تہاݙے واسطے دعا کرینا، اللہ پاک تہاکوں سارے کوں تندرستی ݙیوے۔ تے تساں سارے نال لائیو جوائن کیتی کرو، ساکوں ٹائم ݙتا کرو، سپیشل ٹائم۔ 7 وڄے توں لا کے 7:30 دے اندر اندر تساں سارے نال ایویں جڑیا کرو۔ تے تہاݙیاں کمال محبتاں تھی ویسن۔ اساں زیادہ دیر تاں ہوندے ڳئے نہیں سے، ایہو بس 8 وڄے تک ہونے ہیں، باقی اللہ اللہ دے خیر سالا۔ ول تہاݙیاں کمال محبتاں تھی ویندیاں۔ او بھائی، کیا ہو ڳیا؟ کیا تھی ڳیا میری جان؟ کیوں دھاڑ دھاڑ ہے؟ کیوں بھائی؟ وسیم بھائی خیر ہووے، جوائن کیتی آؤ، کمال محبتاں تہاݙیاں۔ تھوڑی دیر ٻیا ٻہسوں تے ول تہاݙے کول اجازتاں گھنسوں۔ زندگی بخیر، خوبصورت آواز، سرائیکی کلچر تے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ ویلکم تھی ڳیا سنگت ساتھ کوں، جتنی سارے نال جوائن کیتی آندی ہے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ ولاگ انجوائے کیتا کرو، خوبصورت سرائیکی۔ تے میں آہداں تاں پیور سرائیکی، تے میں آہداں تہاکوں چس آ ونڄے ساݙی سرائیکی سݨ کے، سرائیکی ولاگ ݙیکھ کے۔ ماحول ساݙا گاؤں دا خوبصورت تے پیارے پیارے نظارے۔ ثقافتاں ساݙیاں ہوندین خوبصورت، ساکوں ساریاں انجوائے کرینے۔ تساں وی کیتیاں کرو، نال رہ کرو۔ تے باقی سنگت جتنی وی نویں نویں آندی پئی، ویلکم تھی ڳئے ساݙی پاک ویلیج لائف چینل تے۔ اپݨے نظارے، بھرا اپݨا سلیم کھوکھے آلا، خوبصورت مٹھڑی آواز۔ باقی تہاکوں تھی ڳیا ویلکم ڈھیر سارا سرائیکی نظاریاں تے۔ او بھائی، کے ہو ڳیا؟ کتھے رہ ڳئے ہو؟ جوائن کرو نا۔ خوبصورت نظارے سرائیکی۔ شہزاد بھائی، کے بات ہو ڳئی بھائی؟ یا اللہ خیر۔ چلو کوئی ڳالھ نہیں ویور، باقی تہاݙیاں کمال محبتاں ایہ وے، تساں ساکوں ٹائم ݙتے وے۔ انشاءاللہ ایویں روز آندے رہسوں، تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا کر کر کے قطرے قطرے نال دریا بݨاوݨے انشاءاللہ ہک دیہاڑے۔ تے باقی نظارے ساݙے سرائیکی ہوندن، انہاں کوں جوائن وی کیتا کرو، انجوائے وی کیتا کرو، تے ساکوں لائیو دے وی ٹائم ݙتا کرو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ تے باقی ساݙا ولاگ وی ݙٹھا کرو، خوبصورت جیہاں سرائیکی کلچر تے پاک ویلیج لائف تے پیارے پیارے نظارے۔ تے باقی لڳدے تساں تھکے ٻیٹھے وے ڈھیر سارے۔ تے باقی تہاکوں ساریاں کوں تھی ڳیا لو you سارا سلیم کھوکھے والے دی طرفوں۔ تے ساݙے پاک ویلیج لائف کوں جوائن کیتا کرو زیادہ توں زیادہ اور تہہ دل دیاں گہرائیاں توں۔ گھنسوں اجازتاں پاک ویلیج لائف نال۔ ہک چھوٹا جیہا خوبصورت جیہا ولاگ بݨاوݨے، او بݨاوݨ وینے ہیں۔ تے ول ملسوں تہاکوں ہک زندگی بخیر کل نویں جیہے ولاگ نال۔ کوئی غلطی کوتاہی ہوسی تاں معذرت کریسوں، تہہ دل توں، تہہ دل توں معذرت۔ باقی لو you تھی ڳیا ساریاں کوں اور اللہ حافظ، زندگی بخیر۔ کل ہک خوبصورت جیہی آواز تے سرائیکی کلچر دی دھن نال نواں نواں ماحول تے نویں کنڈیشن۔ تے بھرا اپݨا سلیم کھوکھے والا ایہو ہی ہوسی انشاءاللہ۔ لو you ساریاں کوں تھی ڳیا اور اللہ حافظ وی تھی ڳیا ساریاں کوں۔ جتنے وی سارے آئن بروڈ تے لائیو دے، پاک ولیج لائیو دے نظاریاں تے آئن جتنے وی سارے، انہاں کوں خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا، تے تھی ڳیا لو you اور اللہ حافظ۔